السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ محترم سامعینو پا عقیدہ کی ماتوریدیانو او پا فقہ کی دا امام سیب مقلدینو او شخصیت پرستے کی ندیمیانو سبگتی ویلی دا گلابی جانان یعنی ندیم کباری پتائید کی او دا مفتی حضرت علی ربانی السلفی حفظه اللہ پا خلاف کی رازی چی ویلو برچار کبی دا کفر دا اسلام کلی جام کی مشہور دے پا کنگت حضرت مشہور دے پکنگت حضرت علی معاشر کی غلام ابنی غلام دے یو ملعنا وہابی دے ابلیسی گمراہ کی مرتبی تحق حیران دے بیشک دا آب جہل پا قدم بندی روان دے چہر کیلی تنور نم نشان نشتد شیطان دے خاری سیب دا معاشرہ ندے بلکہ معاشرہ دے معاشرہ باب مفاعلہ دے زخیر دے کی دیشی چی دا صرف لفارم کنبل امام پیدا کردے وی او دا کتاب البتنن نی دا صرف ایجاد کردے وی چیستاسو مشاران خیر دے عن عبداللہ پزے عن عبداللہ وی او دا ابراہیم پزے ابراہیمین وی نو خیر تاسو دا حقی شاگردان وی تاسو نگیلا ندا پکار خوز دا سلفی دا عیانو لطرف دا حقی خوب تختون کے جواب ہم و قرار بای پری نگدو دا تقلید پا من صبا کی کباری گیرا گیر کڑای ربانی شیخ پا پنجا کی قرار بای پری نگدو دا تقلید پا من صبا کی کباری گیرا گیر کڑای ربانی شیخ پا پنجا کی خابر ندائی پو ہی سٹکی دا ذہن نخالی دائی بلکل نور نالری مخ کی داشر جڑی شریدیں خابر آدھا دنیا دا چی ندیم غٹ کا باڑی دیں خابر آدھا دنیا دا چی ندیم غٹ کا باڑی دیں مسمع پا گلابی شوید جانن پا یارانکی کباڑی را گر کڑے ربانی شیخ پا پنج کی قرار بائی پری نگ دود تقلید پا من صبا کی کباڑی را گر کڑے ربانی شیخ پا پنج کی دا دن اسلام لپارا یو خطر دغا عذاب دی دا سو پیسو لپار اخری غائق لکا غراب دئی دا سو پیسو لپار اخری غائق لکا غراب دئی دا یہود انڈی والدی کباڑی دے او ذباب دئی دا یہود انڈی والدی کباڑی دے او ذباب دئی سو ڈالر لپارائی خرشوائی عاقدہ کی کباڑی را گر کڑائی ربانی شیخ پا پنجا کی کباڑی را گر کڑائی ربانی شیخ پا پنجا کی قرار بائی پری نگدو دا تقلید پا منصوبہ کی کباڑی را گر کڑائی ربانی شیخ پا پنجا کی دا کمبٹ مناورا کی پری منسم کڑے فوٹبال دی دز مریانو مختنا چلی گستا چی کم قیل قال دی عبارت دا حدیثو کی رذل بندی زوال دی عبارت دا حدیثو کی رذل بندی زوال دی پڑ شوائی شیخ جلال رحمہ اللہ رحمتا واسعا ند کم بڑ پایا کم رکی کباڑی را گر کڑائی ربانی شیخ پا پنجا کی کباڑی را گر کڑائی ربانی شیخ پا پنجا کی ابلیس تریسم خوشال دی دان دنی دزڑ سر دی شیفان وی حیرانیم دا خوزمان دیرور بردئی
شیطان وای حیران یم دا خزمان ډیر ور بر دی اسلام دا خراب تیا تک باڑی والی ٹٹھر دی اسلام دا خراب تیا تک باڑی والی ٹٹھر دی ابلیس وای شیطان تو خمات ای چهره کی ابلیس وای شیطان تو خمات ای چهره کی کباڑی را گیر کڑای ربانی شق پا پنجا کی ابلیس وای شیطان تو خمات ای چهره کی کباڑی را گیر کڑای ربانی شق پا پنجا کی الشیخ حضرت علی چی لنجوار کڑای وار پوار دی کم بٹ مناوری خون دیم کڑای تو بگار دی کم بٹ مناوری خون دیم کڑای تو بگار دی الشیخ حضرت علی غرس پیش لسک دی بیمار دی الشیخ حضرت علی غرس پیش لسک دی بیمار دی دیر زر بگزار در کڑی دو حدیثو پا حملہ کی کباڑی را گیر کڑای ربانی شیخ پا پنجا کی دیر زر بگزار در کڑی دو حدیثو پا حملہ کی کباڑی را گیر کڑای ربانی شیخ پا پنجا کی عالمی شاعر لخوان بیا پا توپ و شو گزارم کباڑیانو نادمیانو باندی جوڑ شوال بمبارا کباڑیانو نادمیانو باندی جوڑ شوال بمبارا هر شاعر د سلفیت درتا ولا لک خامارا هر شاعر د سلفیت درتا ولا لک خامارا پر توګ دی اسرا کاګ کباڑی حنفی خانه کی قرار بای پر نګد د تقلید په منصب کی کباڑی گیر گیر کړای ربانی شیخ په پنج کی قرار بای پر نګد د تقلید په منصب کی کباڑی گیر گیر کړای ربانی شیخ په پنج